مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، چونکہ ما گپ ءُ تران کنگا ایں، مکران کوسٹل ہائی وے ءَ تلار ءَ چیک پوسٹ کہ استاں، انچیں جوڑ کنگ بوتگاں ءُ مھلوک کلاکانی کلاک پریشان ایں ءُ دومی نیمگا ما گندیں کہ مسافر بس، تیل بردار گاڑی، جو کہ نوشکی ءَ واقعہ بوتگا ءُ ہمے صورتحال کہ استیں تلار چیک پوسٹ ءَ یا دومی نیمگا بدوک ءُ اے دگہ دمگاں استیں۔ تو ما کوشش کتا کہ حکومت بلوچستان ترجمان شاہد رند صاحب آئی موقف دیما بی، انچو کہ آ وتی موقف ءَ دیگا نہ انت، تو بلوچستان ءِ دگہ پولیٹیکل پارٹیز کہ استاں شدید ایشی مذمت ءَ کنگا، انچو کہ گوستگیں روچاں ما دیستگا سردار اختر مینگل صاحب وھدے کہ آ گوادر ءَ چہ تربت ءَ سفر کنگا تو تلار چیک پوسٹ سرا آ ہما مردم کہ استاں مسافر یا تیل بردار گاڑیانی مالک ءُ ڈرائیور کہ استیں آ وتی ہما معاملات یا وتی پریشانی کہ استیں آئی دیما پیش کتگ اتاں۔ تو کہدہ علی بلوچ صاحب، مرکزی رہنمائے بی این پی، آ مئے گوں لائن سرا موجود ہیں، آئی ہم گیشیں گپ تران کنیں۔ السلام علیکم کہدہ صاحب۔ سلام۔ سر، تئی باز منتواری تو مئے مراگش ءَ ہوار ئے، چونکہ ما گپ کنگا ایں، چیک پوسٹ ءِ نام ءِ سرا مسافر کہ استاں، آہانی تذلیل کنگ بی یا کراچی ءَ چہ مکران ءَ سفر کنوکیں یا مکران ءَ چہ کراچی ءَ سفر کنوکیں مسافر کہ استاں، آ گھنٹہ گھنٹہ یا کلاکانی کلاک چیکنگ ءِ نام ءِ سرا دارگ باں، تو ایرانی تیل کہ استیں، آئی اسمگلنگ ءِ نام ءَ یا آئی لائن ءَ چرشی ءَ چہ مسافر درستیں چیزاں فیس کنگا ہاں، چونکہ تلار چیک پوسٹ ءَ ما گندگا ایں کہ سوشل میڈیا ءِ سرا، میڈیا ءِ سرا ویڈیوز گندگ بوگا آں، تو تیل بردار گاڑی، مسافر بس، مردمانی ذاتی گاڑی کہ سفر کنگا آں، درست یک آں، چونکہ نوشکی ءَ واقعہ بوتا یا خدا نخواستہ چوشیں واقعہ ءَ پیسر حکومت اقدامات بکن۔ تو شما چے سرپد بے، کوتاہی کمزوری کجا بوگا ایں یا اے کوتاہی کمزوری آیا حکومت ءِ گیں، انتظامیہ پرچہ بے بسیں، چے کنگ لوٹی؟ مہربانی واجہ، مہربانی۔ ما شمئے منتوار ایں کہ شما یک باز اہمیں ایشو ءِ حوالہ مارا زرتا۔ تو ما سر سرپد بئیں کہ اے نہ صرف یک تلارے، بلکیں اوورآل پورا کوسٹل ہائی وے ءَ مہتا بگر تاکہ کوسٹل ہائی وے جندا، اے ادا کراچی ءَ بگر تا بلوچستان ءِ آ دگہ دمگاں رو تو تا ادا ایران بارڈر ءَ رو۔ اے تمامیں دمگاں ہر تقریباً 5 و 10 کلومیٹر ءِ سرا مختلف ناماں، کوسٹ گارڈ ءِ ناماں، ایف سی ءِ ناماں، مختلف چیک پوسٹاں۔ تو آ ماز عوام ءَ را تکلیف و عوام ءَ را مصیبت ءِ تہا دور دیگ ءِ، مطلب، چشیں نا۔ تو ما سرپد بیاں کہ جہاں تک بارڈر ٹریڈ ہے، جہاں تک تیل ءِ کاروبار ہے، اے تو زمانگا چہ گوادر ہر جاگے کہ دنیا ءِ تہا بارڈرز باں، آ اودا گونڈے پیمانے یا ودن سٹی، ودن یک دگہ ایریا ءَ چہ آ گونڈیں گونڈیں کیپیسٹی ءِ حد تک آر تیل کاراں، کوکنگ آئل کاراں، خوردنی خوراک کاراں۔ تو آ اودا آئی واسطہ دنیا ءِ ہچ بارڈر ءَ چوشیں بندش نہیں۔ تو بدبختی ایش ایں کہ بلوچستان ءِ اے بالخصوص موجودہ حکومت کہ آ سرفراز صاحب و آئی ءِ ہواری ٹولہ کہ آ پیورلی فارم 47 ءِ حوالے ءَ اتکگ، آیانا عوامی نمائندگی ہچ رائٹس و ہچ حیثیت و پوزیشن نیست۔ ما سرپد باں کہ اے صرف اور صرف ہمائی ءِ کارنامہ آں و آمانی تحفہ آں پرے مہلوک ءَ۔ مطلب، اے بلوچستان گورنمنٹ ءَ را ادا گوادر ءِ وڑیں، مطلب، سی پیک ءِ سٹی ءَ گھنٹواں بجلی نیست۔ مطلب، ہر گھنٹہ ءَ پد بجلی کئے تو 3، 3 گھنٹہ ءَ گار ءَ، آئی ءِ فکر نیست۔ ادا کہ لے دے کہ ڈرنکنگ واٹر ءِ دو سے ڈیم آں، آ خشک بیگ ءَ آں، آپ ءِ سپلائی محدود ءَ، آ اودا آیانا فکر نیست۔ ہمے کہ ادے روزگار ءِ حوالہ ءَ دو نوجوان کہ ما سرپد بیاں، بجائے ایشی ءَ کہ آ یک غلطیں راہی ءَ برواں، آ یک گونڈیں ٹریڈے ءِ صورت ءَ ہمے کاروبار ءَ کنگ ءَ، ایشی ءِ سرا قدغن جنگ بیگ ءَ، جو ما سرپد باں کہ اے علاقہ ءِ گناہ، بلوچ قوم ءِ گناہ، بلوچستان ءِ مہلوک ءِ گناہ انتہائی زیادتی ہے۔ تو بلوچستان نیشنل پارٹی اے تمامیں عملانی بالخصوص موجودہ صوبائی حکومت ءِ گوں اے مہلوک ءِ رویہ ءِ انتہائی حد ءَ شدید مذمت کنت۔ تو کہدہ صاحب، اے خاص طور پر چیک پوسٹ کہ استاں، چونکہ تو گوشگا پورا کوسٹل ہائی وے ءَ بغیر یا ما گندیں کہ کوئٹہ چہ کراچی ءَ سفر کنوکیں بسز یا عام مردم عام جنجالانی آماچ آں، چونکہ وندر ءَ ناکہ کاڑی یا اب چوکی ءَ گڈانی ءَ۔ تو بنیادی طور ءَ اے وڑا 8، 7 گھنٹہ ءِ سفر ءَ مہلوک 16، 16 گھنٹہ کہ استیں کوار ایں۔ تو ایشی ءِ سرا چے میکانزم بوگ لوٹی یا ہما تیل بردار گاڑی کہ استاں آنی مکس اوشتاتگاں، میکانزم نے، لائن نے، انچو کہ تلارا یا پورا یا بدوکا بیت، تو اے حوالہ حکومت ءَ چے کنگی انت؟ چونکہ یک بے بسی گندگ بوگا ایں، حکومت خاموش ایں، میڈیا ءِ سرا، سوشل میڈیا ءِ سرا پیداک ایں، بلے اقدامات کنگ بوگا نہ، چے بوگ لوٹی؟ تو بچہ ما سرپد باں، جہاں تک سیکورٹی معاملہ تا، سیکورٹی حوالے ءَ کس ءَ را اعتراض نہ بی کہ چیکنگ بہ بی۔ سیکورٹی ءِ وتی میکانزم باں، اودا یک سافٹ کارنر طریقہ یا چیک بی، آئی ءَ کہ گاڑی گیئر ءَ، مطلب اصلاح گونے یا غلط مردمے ٹریول کنگے۔ آ سمجھا کہ آئی ءِ توکا پنچ، مطلب ہمے کہ گاڑیاں پیسنجر کیری کناں، آہانا اگر دو چار ڈرم ڈیزل یا تیل گونے، تو آ یا وہ سرکار آئی ءِ میکانزم ءَ اے بہ بنائینی کہ آہانا فری بکن۔ پرچہ اے ادا چہ دگہ صوبہ ءَ روگا نیا، بلکہ ودن صوبہ اے ٹریڈ بیگا ایں۔ مطلب ادا چہ ویندرا رواں، ابا رواں، اودا رواں۔ تو مطلب اے پوزیشن ہے کہ مردمانا تکلیف دے، تو ما سرپد بئے کہ اے انتہائی ناجائز تکلیف دہ عملے، مردم سفر کن اور ہمے مسافر بسزاں گوں ہزارانی حسابا بیمار ہم ہستاں، غریب ہستاں، نادار ہستاں، مفلوک الحال مردماں۔ تو آیانی چے حال بی، آ کجام پوزیشن آ، کجام کربا گوں گوزگا بن کہ 3، 3 گھنٹے یک چیک پوسٹے آیانا ماز مطلب چیکنگ و شینے حوالے داری۔ تو قدر صاحب، دومی نیمگا، چونکہ تو گوشگا اے مردمانی روزگار ایں، بلے روزگار ہم بند کنگ بوتا، بارڈر سرا گوادر آل پارٹیز یا شمئے جماعت یا دگہ جماعت کہ استیں یک جاگہ بوتگاں۔ تو ما گندیں کہ مھلوک ٹوکن سسٹم ءِ نام ءِ سرا یک مافیائی موجود ایں، مھلوک ءَ تنگ کن۔ تو شما چے سرپد بے کہ اے حوالہ حکومت ءَ چے اقدامات کنگی؟ آیا اے کاروبار کہ استیں مافیا ءِ دست ءَ دیگی، مھلوک ءَ آزادانہ طور ءَ کاروبار کنگ ءِ موقع دیگ بہ بی؟ تو سر، ما و اے سرپداں کہ ما، مئے ہما ٹائما کہ مئے گورنمنٹ بوتا یا مئے ایم پی اے بوتا، ادا نمائندہ، آ ٹائما ما شدید الفاظاں گوں ایشی مخالفت کتا کہ اے کاروبار یک گونڈیں پیمانے ءَ بیگ ءَ، ادا نہ ٹوکن سسٹم بہ بی، نہ گرودار بہ بی، نہ فکسیشن بہ بی، نہ لمٹ بہ بی، پرچا کہ ادا آ بارڈر ءَ چہ اے بارڈر ءَ 2، 4 ہزار اسپیڈ بوٹ آ کم تیل کاراں، تو ادا چہ گونڈیں پک اپانی ذریعہ مختلف تربت ءَ، سامی ءَ، خضدار ءَ، اب ءَ یا وندر ءَ، ڈانی ءَ رواں۔ تو ایشی ءَ را فری ہینڈ کنگ بہ بی، بالکل ای ٹوکن ءِ سرا کنگ مہ بی۔ تو آئی ءِ باوجود ادے انتظامیہ ءَ، ادے لوکل انتظامیہ ءَ، the D C او ادے آل پارٹی وغیرہ نشتگاں، سیکورٹی بحث ءَ کہ ایشی ءِ سرا بحث بوتا، تو ما گوشتا چلو ٹھیک ہے، لمیٹڈ کنے، ٹوکنے اگر کنے تے تو ٹوکن ءَ را فری ہینڈ بکنے، ہما کہ ادے لوکل مردماں آہانا باقاعدہ، مطلب ہما کہ رجسٹر آں، ہما کہ کائک یا اسپیڈ بوٹ رجسٹر آں، ہما کہ گاڑی رجسٹر آں، آیانا دارگ مہ بی۔ تو ما اے سرپد بئیں کہ سیکورٹی ءِ نام ءَ بازیں چیز مطلب خراب کنگ بوگ ءَ، جو کہ آ اے مہلوک ءِ، ادے نوجوان ءِ، ادے بارڈر ٹریڈ ءِ حق ءَ نیاں، بلکیں اے ظاہر ءَ اے مہلوک ءَ را تکلیف دئیگ و مہلوک ءَ را بالکل ہی جمہوری طریقہ ءَ کاروبار و معاشی حوالے ءَ چہ مفلوج کنگ اور آئی ءَ را زورا زور مطلب دگہ نیما راہ دیگ ءِ کوشش بیگ ءَ ایں۔ ما سرپد باں۔ پرچہ ما ایمان ایں، ما گوشاں کہ بھئی جمہوری سیاسی طریقہ ءَ مردمان انگیج کنگ بہ بی، معاشی حق دیگ بہ بی آیانا، آیانا بنیادی حقوق، تعلیم، آپ، روزگار و بجلی دیگ بہ بی۔ وہدے اے درائیں چیزاں تو مہلوک ءَ چہ پچ گرے، یقیناً مہلوک دگہ مختلف مزاحمتی سمتاں آئی ءِ رخ بی، آ ما نیما رو اور آ کہ ہستیں ملک ءِ و ریاست ءِ واسطہ سودمند نہ باں۔ تو وہدے کہ ریاست ءَ را پرامن گندگ لوٹی، مردمے پرامن طریقہ ءَ چلائینگ لوٹے، تو گڑا باید ہمشیں بارڈر ٹریڈ، ایجوکیشن اور ادا بنیادی سہولتانا فوکس کنگ بوت۔ باید وہ ہمیشیں کہ مروچی گوادر کہ انٹرنیشنل شہر انٹروڈیوس بوتا، گوادر سی پیک ءِ نام ءَ دنیا ءَ مشہور بوتا، تو ادے 10، 20 ہزار مردم ءِ بعد روزگار ءِ مسئلہ مہ بوتیں۔ انو ہم من بحیثیت پولیٹیکل ورکر گارنٹی گونا گوشاں، گوادر پورٹ ءَ را آپریٹ کنگ بہ بی، 30، 40 ہزار، 30، 40 ہزار نوجوان دا برسر روزگار بہ بی، تو کس ءَ را ضرورت نہیں کہ بارڈر ٹریڈ ءِ توکا اے خواری ءَ۔ مطلب مرچی ہم شما دراہیں دنیا ءِ میڈیا ءَ، سوشل میڈیا ءَ گندگ ءَ تلار چیک پوسٹ ءِ سرا ہزارانی حساب ءَ ہمے کہ گاڑی اوشتاتگاں۔ خدا مکن، خدا مکن، ایرا پٹرول ءِ چشیں کیریج آں، تو ایشانا یکے ءَ را یک اسپارکے بہ بی، اے پوریں تباہی مچی پوریں ریجن ءَ، پوریں علاقہ ءَ۔ بسز اوشتاتگاں گوں پیسنجراں، دگہ پرائیویٹ گاڑی اوشتاتگاں۔ تو ایشی ءَ باید سرکار انچیں میکنزمے بکن کہ مردم آسودگی ءَ گوں اے ٹریڈ ءَ را بحیثیت کاروبار، بحیثیت اسمگلنگ نہ، کاروبار ءِ صورت ءَ یوٹیلائز بکناں اور آ وت گونڈیں کاروبارے کناں اور اے کاروبار ءَ چہ اے مردم کروڑ پتی بئیگ ءَ نہ، بلکہ ہینڈ ٹو ماؤتھ بئیگ ءَ آں، بلکہ ایشانی ہما شپ ءِ شام، روچ ءِ سبارگ اڈ بئیگ ءَ ایں۔ اے مطلب کسی محتاج بئیگ ءَ نہ۔ تو بجائے ایشی ءَ کہ اے نوجوان ءَ را پدا تو دھکا دے دگہ نیما، گڑا آئی ءِ شریں رزلٹ در نہ آیاں۔ ٹھیک ہے۔ باز باز منت واریں کہدہ صاحب، تو وت کشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑادار چاروکاں، چونکہ ما گپ ءُ تران کو مروچی مکران ءَ چہ کراچی ءَ سفر کنوکیں مسافر کہ استاں، آ چہ وڑیں جنجالانی آماچاں، مختلفیں چیک پوسٹاں چیکنگ ءِ نام ءِ سرا آنی چہ وڑا تذلیل کنگ بی یا خوار چہ وڑا باں، تو اے یک باز یک المناک صورتحالے۔ چونکہ تلار چیک پوسٹ ءَ بگر داں ناکہ کاڑی وندر ءَ بیا، تو یک شلا مسافر کہ استیں 4، 4 کلاک ءَ دارگ ءُ چیکنگ ءِ نام ءِ سرا آنی وھد زوال کنگ بی ءُ دومی نیمگا ہمے تیل بردار گاڑی کہ استاں، آ موجود ہمے چیکنگ ءِ درمیان ءَ ٹریفک ہمے وڑا جام ایں کہ گاڑی در اتک کت نہ کناں، مسافر بس اوشتاتگاں ءُ اے گاڑی کہ استیں آناں پٹرول مان ءُ اے مہلوک ءِ جان ءِ واسطہ خطرہ آں۔ تو یک مزنیں انچیں ایٹمی بمے ءَ چہ کم نہ، بلے ایشی ءِ باوجود کہ استیں ہچ وڑیں اقدامات، میکانزم جوڑ کنگ بوگا نہ ایں ءُ مہلوک ءِ جان کہ استیں خطرہ ءِ تہا دور دیگ بوگا ایں۔ ءُ ہمے وڑیں واقعہ ءَ ما گندیں کہ نوشکی ءَ پیش اتکا ءُ نوشکی ءِ ویل ءَ پد کابینہ اجلاس ءَ ایشی ءِ مذمت کنگ بوتا ءُ دومی نیمگا ما گندیں کہ دلپدردی درشان کنگ بوتا، بلے حکومت کہ استیں نیے وتی موقف ءَ نہ داں۔ شاہد رند صاحب اولی مردم بوتا کہ نوشکی واقعہ کہ استیں آئی ءَ زخمیاں گوں اظہار یکجہتی کتا یا آہانی سرا بژن درشان کتا۔ مروچی ما باز کوشش کتا کہ شاہد رند، حکومت بلوچستان ترجمانی ذمہ داری کہ آ اے چیک پوسٹانی سرا مسافر بردار گاڑی یا تیل بردار گاڑی کہ استیں اے وڑا مکس اپ آں، تو آ چہ وڑیں مزنیں سانحہ ءِ سبب جوڑ کناں، بجائے ایشی ءَ کہ پدا ایشی ءَ جو استیں دلپدردی درشان کنگ بہ بی، ویل ءِ مذمت کنگ بہ بی ءُ پیسرا یک عملی اقداماتے کنگ بہ بی، اے باز بہتریں، بلے حکومت کہ استیں آ واب ایں ءُ ایشی ءِ ہچ وڑا اقدامات کنگا نہ ایں۔ مروچی ما باز کوشش کتگ کہ شاہد رند ءَ بزوریں، اے موقف ءَ بزانیں، بلے آ وتی موقف ءِ دیگ ءَ تیار نہ ایں یا فون ءَ ریسیو نہ کنگا ایں۔ امیداں کہ مراگش ءِ تو پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔ بچاریں مراگش بزاناں پنچ شنبے، درشنبے ءَ شپے ساہت 8 ءَ ایوکا وش نیوز ءَ۔